شنو محمد؟ اش تقول لي على القرى يا ابن عمي؟ انا هذه القرى يا القرى دقيقه تاع الطرف كل خطره جيب بوك. انا ديكوتيت انا. عاود ديكوتيت ها جيب بوك اصاحبي قالت جيب بوك. ما فيها والو. يا مصطفى تقول لي ديب بوك انا ديك تويا الخطره اللي فاتت هرس لي لا ماشوار تاعي قدام. مصطفى الا راك خايف من المدير، المدير ما كان والو. كابي مع راسه. شو ولا يهضر بروسيس؟ كنت غادي نروح معك حامد، شو ولا مين يهضر بروسيس ما نروحش. اه والو اه حميد هذه تاع كوليج هذه من يقلعها اه نقولها لخويا في كونتاك بيت مصطفى خويا ماشي كنت تهضر فرونسي غايه بكري حميد كنت نقرا فرونسي دروك باقي لي شي حروفات راني داسهم كاش مره باري ولا اسبانيا هيا صرفهم تماك راه خسرهم مع المدير تاعك والله يديك الوقفه الخسره تاعك مصطفى خويا راني عارفك باللي غادي تشوف راه لي رتور الله يسلمك حميد روح قدامي ها التكنيطه هو ده كابوس زيت الريتو حل عينك على الفاتح حاني ريبيتي حامي خويا خويا راه عليا الوقت مالك مصطفى خويا دقيقة نعيط له ونجي راك عاجبني يا مصطفى خويا راك زولي فرحني فيه Allez, passe, attends une minute. Qui c'est celui-là? Celui-là, c'est le frère de ma mère. Moi, j'ai dit d'amener ton père avec toi. Son père, il est parti en mission. Alors, sa mère? Sa mère? Chez nous, sa mère est à la maison. Sur les périmètres de son père. Qu'est-ce qu'il a fait, le gosse? Il vient toujours en retard. C'est pas vrai, ça, ami. Il vient en bonne heure. Agirota, le mot. Il apprend pas ses leçons. Je regrette, monsieur le docteur, infiniment. Il est gentil, il est très merveilleux, il est à la maison, toujours il répète. Qu'est-ce qu'il a fait le gosse? Il jette des papiers en classe. Non, c'est pas lui. Daimer Gamhain. Ah, Daimer Hamid, on est nati hang. Alors, qui c'est? Les fantômes de la classe. Hamid, belle à portail. C'est toi. Tu me le rends fou. Tu me le rends mal. Addictif qualificatif. T'es pas fou. Laisse-moi vivre ma vie. Tu rends-moi les fêtes de l'emploi. Hamid, raconte si j'aime Heinek. Mais t'as chimiche. Quoi? Ani n'hendar ma'ak bil'arabia. Je comprends rien alors à moi. Je suis immigré là-bas, Radik. Je jure, je dis la vérité, rien la vérité, monsieur. Mais je te dis, j'ai beau. J'ai une taille. Disais que tu dis que tu me rends un petit peu petit. Je vais vous faire un
بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم ابو يا اخي ابو يا اخي ايش درت بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم ابو يا ابو يا شجب لي شجب لي ابو يا اخي ابو يا اخي ايش درت بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم صاحبي ما فيهاش لاخر الصابه